سبحان اللہ وبحمدہ، سبحان اللہ العظیم، سبحان اللہ وبحمدہ، سبحان اللہ العظیم، سبحان اللہ، الحمد للہ، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ اللہ تبارک و تعالی کنا سوہنا انگا رب کریم، کنا پیارا انگا رب، نما ننا پیدا کروکا خالق خدا، خود کریم رب، کریم رب، رب العالمین فرمافک کہ اے کنا حبیب، او کنا محبوب، او کنا پیغمبر، او کنا سوہنا انگا نبی، او کنا سوہنا انگا نبی، نن نے آن ہرفنہ، ننے ننا رب انت فرمافکک؟ غضب نا بارہ ٹی، ای رحمت نا بارہ ٹی۔ ننا سوہنا انگا نبی، ننا اینو با سوہنا انگا نبی، پیارا انگا نبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم فرمافے، انت فرمافے؟ فرمافے، اے کنا پیارا انگا صحاباک، اے کنا پیارا انگا صحاباک، کنا ہیتے بنبو۔ اللہ تبارک و تعالی فرمافکک، جیڈی مل ہی آسمان، زمین، یعنی مخلوق تے پیدا کریٹ۔ انت تے پیدا کریٹ؟ تمام مخلوق تے پیدا کریٹ۔ یا اللہ، گڑا انت مس تمام مخلوق پیدا کریس؟ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، جیڈی مل اللہ تبارک و تعالی تمام مخلوق تے پیدا کرے، گڑا انت مسک؟ گڑا کرے رب کریم فرمافے، او کنا حبیب، او کنا محبوب، نی تینا امتی تے پا۔ صحیح بخاری باب توحید ٹی نی پاتہ، حدیث شریف ٹی پاتہ نی، نا فرمان مریک کنا حبیب۔ یا اللہ، انت فرمان مریک؟ فرمافتہ کنا سوہنا انگا حبیب کہ نما رب، یعنی ننا کل نا رب، ننا کل نا خالق، ننا کل نا مالک، ننا کل نا پیارا انگا اللہ جل جلالہ، امن والہ، جل شانہ فرمافک کہ جیڈی مل ای تمام مخلوق تے پیدا کریٹ، مخلوق تے پیدا کرنگ آن بعد ای تینا عرش، سبحان اللہ، عرش، یا رسول اللہ، عرش، ہاں، عرش کہ ارے ای لکھاٹک، انت لکھاٹ؟ لکھاٹک کنا غضب، کنا غصہ، کنا کاوڑ، کنا غصہ کرنگ، غضب ان، کاوڑ ان کہ ارے، اونا زی آ کہ ارے، کنا رحمت کہ ارے، زیادہ ءِ، غالب ءِ۔ اللہ تبارک و تعالی فرمافک کہ کنا غصہ غن، کاوڑ ان کہ ارے، کنا رحمت غالب ءِ، غصہ کنا، کاوڑ آن کنا غالب ءِ، یعنی اوڑان زیادہ ءِ۔ او کنا پیارا انگا رب نا محبوب کلمہ خوانوکاک، او کنا پیارا انگا رب نا حبیب کلمہ خوانوکاک، او کنا پیارا انگا مدینہ والا سائیں کلمہ خوانوکاک، او کنا سوہنا انگا نبی سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کلمہ خوانوکاک، کنا اسلام نا دوستاک، کنا پیارا انگا انساناک، کنا پیارا انگا اللہ نا مخلوقاک، او انس اور جن سمیت کنا پیارا انگا رب نا حبیب کلمہ خوانوکاک۔ نما اور ننا رب اخس کریم ءِ، اخس مہربان ءِ، اخس سوہنا او رب سے ننا، اخس پیارا او رب سے ننا۔ جیکو تینا مخلوق ءِ دا ہیت ءِ بھی پائک کہ کنا غصہ غن، کنا کاوڑ ان، کنا رحمت کہ ارے زیادہ ءِ، اوڑان زیادہ ءِ، بڑھ کر ہے۔ تو کنا پیارا انگا دوستاک، اللہ تبارک و تعالی دنو مہربان و رب سے، دنو بہترین و ننا رب سے سوہنا و دنو ننا زی آ مہربان و رب سے، دنو ننا پیارا ءُ رب سے۔ ارا رب ننے پیدا فرمافے، ائے ارا رب ننے آ کرم فرمافے، ارا رب ننے رزق ایتک، ارا رب ننے اولاد ایتک، ارا رب ننے عزت ایتک، ارا رب ننے پیدا فرمافینے، ارا رب ننے خن تسنے، ارا رب ننے خف تسنے، ارا رب ننے بامس تسنے، ارا رب ننے زبان تسنے، ارا رب ننے چہرہ تسنے، ارا رب ننے جسم تسنے، ارا رب ننکہ زمین ءِ پیدا کرینے، ارا رب ننکہ آسمان تے پیدا کرینے، ارا رب ننکہ مشرق ءِ پیدا کرے، مغرب ءِ پیدا کرے، شمال ءِ پیدا کرے، جنوب ءِ پیدا کرے، ارا رب ننکہ زمین ءِ پیدا کرے، ارا رب ننکہ آسمان تے پیدا کرے، کل ءِ پیدا کرے۔ ائے اوکا باوجود ولدان اوتا زی آ لکھا کہ اونا غضب ان کہ ارے، اونا رحمت ودی کہ دننگا مہربان انگا رب نی السہ، نی اوڑے ایڑے در پدر مریسہ۔ او کنا پیارا انگا دوست آک، نی شرک کیسہ، نی شرک کیسہ، نی اللہ ءِ سجدہ کپیسہ، نی پین تین کاسہ سرہ ءِ تینا تخسہ سجدہ ڈول کیسہ۔ او کنا پیارا انگا بندہ، رب نا کنا پیارا انگا بندہ، دا ڈول کپہ۔ کو بھی ہندنو عمل اس کپہ، ارا شرک مرے، ارا شرک تون ملندڑ جلندڑ مرے، ارا شرک ڈول لگے، ہمو گڑا ءِ کہ ارے مر کر، ہمو گڑا غان مر مہ، ہمو گڑا غان پرہیز کر۔ ہائے ہائے، تینا رب آن خواہ، نا رب نے عطا کیک، تینا رب آن رزق خواہ، نے نا رب عطا کیک، عزت تینا رب آن خواہ، نے نا رب عطا کیک۔ اللہ اللہ، ہر گڑا نے نا رب عطا کیکک۔ او کنا سونا، نی تینا رب آن خواہ، نا محبوب نا سنت طریقہ بھی ہندادے، نا کنا سونا انگا نبی بھی پائکک رب آن خواہ، نا کنا سونا انگا حبیب نبی پائکک سجدہ رب کر۔ او کنا پیارا، رکوع رب کر، مونے کعبۃ اللہ نا کر طرف۔ او کنا پیارا انگا دوست، او کنا پیارا انگا ایلم، او کنا پیارا انگا بنوکا دوست، ہندا گڑاتا احتیاط کر، شرک کڈہیں بھی کپہ، شرکن اللہ نا پناہ خواہ، شرکن رب سائیں نا پناہ خواہ، شرکن پرہیز کر، بدعت آتان فضول قسم نا پرہیز کر، دین اسلام نا ہیت ءِ کر، اللہ اونا حبیب نا ہیت ءِ کر، اللہ تبارک و تعالی نا توحید ءِ بیان کر، نبی کریم صلی اللہ علیہ وسلم نا رسالت ءِ بیان کر، دین اسلام ءِ بیان کر۔ کوشش کر دین اسلام ءِ صحیح صحیح معنی ٹی بیان کر، صحیح صحیح سند ٹی بیان کر، قرآن ان بیان کر، حدیث شریف ان بیان کر۔ اچھا، ای دا جیکو حدیث ءِ پاریٹ نے، دا کہ ارے باب توحید ٹی حدیث بخاری شریف نا صحیح سند ٹی موجود ءِ۔ نی تینٹ بھی خوان تہ نا سمجھ ٹی بریک، ولدا نی کل ءِ کہ ارے سمجھافک۔ کنا پیارا انگا دوست آک، کنا پیارا انگا محبوب نبی صلی اللہ علیہ وسلم کلمہ خوانوکاک، کوشش کبو اللہ تبارک و تعالی نمے ننے توفیق ایتے، نم اور نن کل کوشش کینک توحید آ عمل کین، نبی صلی اللہ علیہ وسلم نا رسالت آ عمل کینک، ائیں دین اسلام آ عمل کین، تینٹ بھی کین، تینا بچہ آتے عمل کرفن، تینا علاقہ ءِ عمل کرفن، تینا ارد گرد تمام دوست آتے عمل کرفن۔ کس بے خبری ٹی غلطی کیکک، کس انجانے ٹی غلطی کیکک، کس نا اگر دہ دوست ہمو کنڈ اٹو، او بھی اوار تمک ایتون تا پائک دا شاید جوانو۔ نہ، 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 نمے دین اسلام آ عمل کروئی ءِ، نمے تینے بھی آخرت نا عذاب آتان بچافوئی ءِ، قبر نا عذاب آتان بچافوئی ءِ، سکرات نا عذاب آتان بچافوئی ءِ۔ ائیں پل صراط نا عذاب آتان بچافوئی ءِ، آخرت نا عذاب آتان بچافوئی ءِ نمے تینے۔ تو کنا پیارا انگا دوست آک، اللہ وحدہ لا شریک سمجھیبو، اللہ نا توحید بیان کبو، مدینہ والا سائیں نا رسالت بیان کبو، ائیں کلام الہی قرآن شریف خوانبو ترجمہ ٹی اونا مطابق زندگی گزاربو، ائیں مدینہ والا سائیں نا فرمان آتے صحیح سند ٹی حدیث پاک تے خوانبو، اونا مطابق زندگی گزاربو، یعنی سوشل کوشش کبو، ٹوٹل مدینہ والا سائیں نا سنت نا مطابق تینا زندگی گزاربو۔ اللہ تبارک و تعالی توفیق ایتے ننے، نمے ننے کل صحیح صحیح معنی ٹی دین اسلام آ عمل کرنگ نا۔